سردی بخار ہی ٻہوں تیز ہے۔ ساݙے علی خیل تے ڈاکٹر ہی ہکو، ڈاکٹر جھٹکا ہے۔ درد ہی میں وݙا کݙائی بخار والیاں گولیاں دی جاہ تے کوئی ٻئی دا دب ݙے۔ اللہ وارث معشوقا، دوائی تے گھنوں۔ السلام علیکم ڈاکٹر جھٹکا صاحب۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، کرسی کونی؟ کرسی کو سوکھا تھیساں تے گھن گھنساں، ٻہہ۔ ڈاکٹر صاحب، چیک کرو، بخار ہی ٻہوں تیز ہے تے سردی من وݙی لڳدی ہے۔ جسم تیݙا بھا بھا ہے۔ تے ڈاکٹر صاحب، نچھوں خالی آ رہی ہے، ݙیریاں نچھوں نے برباد کیتی پئی ہے من تاں۔ نچھوں دا علاج جیڑھا ہی ہے نا، میں نسخہ گھدی پیاں۔ مک تاں نہیں کوئی ڳئی۔ سر تے درد آ رہی ہے میں۔ ہاں، اے انشاءاللہ گھن ونڄ توں تے چھڑا 200 روپے کونی ایݙی مہانگی۔ ڈاکٹر صاحب، پیسے تاں گھر آئے ڳئے، ابال ہی نکلا۔ تے میں ڈھیریاں تے کر گھنساں۔ گوارے تیار ہے۔ اچھا ٹھیک ہے، کر گھنساں۔ میں پاݨی نال گھن رہی ہاں نا۔ پاݨی نال، پاݨی نال۔ اے اللہ تیرے بچے دی حیاتی اے کرے۔ گھنݨی کنجے کنجے یا؟ سمݨ توں پچھے۔ تے اٹھیچݨ توں پہلے۔ اٹھیچݨ توں پہلے، ہاں، ٹھیک۔ بس ٹھیک ہے، بس اللہ دے حوالے۔ ٹھیک ہے۔ اے پیسے ݙیندے ہو، اسور انیار کریسن۔ اے ڈاکٹر جھٹکے کول گولیاں تے گھن آیا، آکھا تے اللہ وارث نچھوں توں آرام آویسی۔ چل معشوقا، گولیاں گھن، اللہ کریسی کوئی فرق پئے ویسی۔ Game over. اچھا۔ ہݨ پر میں یوں کئی کڑیاں بلائی نکلݨ لڳ ڳئی ہیں۔ کبوتر ہے۔ نکل اتھوں۔ اچھا تے برباد کر سٹیا تھی برباد۔ نک ہی لوار تھی ہے۔ معشوقا، بلائی پئیاں نکلدیاں نے، آئی چبان بن۔ جنید تاں نہیں آئی ودی۔ Oh no! اتھوں ہی نکل۔ برباد تھی میں ڈاکٹر جھٹکا، میݙے اندر کوئی چڑیا گھر تاں نس چا بݨایا، جو کل شے پئی نکلدی ہے۔ ہلو۔ برباد کر سٹے ڈاکٹر جھٹکے، آئی ݙوجھا ݙینہہ۔ اٹھ۔ توں ہی راضی آ۔ اللہ پوچھ لیا ڈاکٹر جھٹکا۔ او تیرے گھر تاں کھرکی دا کن کون آئی، تیرا مال کݙوں کٹھا کر گھدے؟ ساریاں ڈاکٹر جھٹکے دیاں کمالاں۔ ڈاکٹر جھٹکا؟ یار من لڳی ہے زکام۔ اچھا۔ نچھوں آنیاں، میں ڈاکٹر جھٹکے کول ڳیا بھئی من خالی نچھوں آنیاں، دوائی ݙے۔ اچھا۔ گولیاں ݙتیاں۔ کل کبوتر پیا نکلدے، کل ککڑ پئی نکلدی ہے تے کل ٻکری پئی نکلدی ہے۔ نکر۔ واڑا بھرا پئے، ݙیکھ تاں سہی ہو۔ اتھے دیاں کمالاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھیݙاں ٻکریاں دا واڑا تاں میݙے بھرا ویسی، ونڄ کے ڈاکٹر جھٹکے ݙیکھاں ملدا۔ اللہ کرے کوئی اس توں وݙا مال نکلے۔ السلام علیکم ڈاکٹر جھٹکا صاحب۔ وعلیکم السلام جی، کنجے آوݨ کیتا جی؟ میݙا آوݨ ہن تھئے جی، ہک تاں تیری کرسی کونی، بندہ میں تھی وئی۔ اتھے اڑا، اتھے۔ میݙا آوݨ ہن تھئے۔ اڳلیاں ݙیہاڑاں چھوہر تیرے کول کو گوڑی گھن آئی ہے، اس میں چھڑیاں نچھوں آندیاں۔ اچھا۔ میں نہیں کو اوہا گوڑی ݙے ݙیکھاں، میں ہی کو وت۔ ارے ٹیسٹ گھن گھناں۔ ہاں، ہاں، گھنو، گھنو۔ ݙیکھ قطرہ زور دے کھنگ مار۔ کھونکݨا نہیں، کھنگݨا ہے۔ کھنگ۔ اچے اچے ساہ گھن۔ کھلو، اے ٹوٹیاں لاوݨیاں رہ ڳئیاں، ہک منٹ۔ چنڳے نہ رہ ڳئے ہوسی۔ چل ہݨ اچے اچے ساہ گھن۔ میں تیݙی سمجھ آ ڳئی ہے۔ اے نواں وائرس آیا ودے، ہک نواں۔ اچھا۔ اے گولی گھن، گولی۔ اچھا۔ اکا تاں چھڑیاں نچھوں نہ آسن، گارنٹی ہے۔ اتھائیں نہ گھن اچا ونڄ، ٻہوں جلدی ہے۔ اتھائیں گھن جا۔ چل پاݨی کݙݨ دا پی؟ پاݨی تازہ ہوسی، ہفتے کھن دا تازہ ہے۔ چلو وت ݙیکھاں۔ الحمدللہ، جیڑھے نچھوں والا آئے نا، اتھوں مریض ہو، اتھوں صحت یاب تھی کے ڳیا ہے۔ چھڑی نچھوں کݙاہیں نہ آسی۔ چلو پتہ لڳ ویسی۔ ہاں ٹھیک ہے، تے 100 روپیہ ݙتی ونڄ، کوئی نہیں ایݙی مہانگی دوائی۔ مینوں لڳدا ہے ٻٹوا گھر رہ ڳئے۔ وت چا ݙیویں، کوئی نہیں۔ وت تاں ݙیساں۔ چلو، ݙیویں صحیح۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ ہاں بھائی، ݙیکھاں اللہ مالک ہے ہݨ۔ اللہ بھاویں اڄاں تاں نچھ نہیں آئی۔ اللہ بھاویں گولی ݙتی سو۔ آوے۔ اللہ میݙا مال تاں سارا او گھن ڳئے۔ کو پراڈو ݙیویں۔ برباد تھیویں ڈاکٹر جھٹکا، برباد کر سٹئی۔ میں تاں پراڈو منگے، میں تاں آپ نوں پراڈو چا بݨائی۔ کوئی سائیں سیگڑا ہے تاں میں گھا گھتو آ، گھا سکا سڑا پئے۔